محمود عباس دكتورة نویسکار و شیروکار سیاسی جو تکساس امریکا لگل منه. دکتور دمت خوش بخیراتی سبب استماعی ادی بفرمی ترامپ دست بید که وک سروک امریکا. دکتور کرد خماویه که دانه دترسن که ترامپ زیده گوه نده کردین روش آوای کردستانه لگور نرینا تا و ترامپ وک بایدن کردان بپاره زیان نه؟ سلام ورز اشتراج بین دلارا بری همشی از رحمتی خدای باوی طیار بی و الحمه پکروانی ملت کرد بی از باور دکم استراتژیا ترامپی نودا و گرتر بیجیا بایدن یعنی یا بایدن بهتر دالکی آشتی دا وی کارید کر یعنی پیشگرتیا هزا کردت کر دواره کی تنی دا انو چلو شر داعش بکی از بینم انو لگور حکومت آگوده هاتیه دا مزراندن و لگور آخفتنا ترامپی و بریاس چار و جاد جورنالیست آرا و لگور یعنی وزیری وی دروایی گو نو دا مزراندیا مارکو روبیو برسبابی ناجه کی سناتوره کی امریکی گلی کی پیشگرتی عملتی کردت کی الگور با آخرتین و تماما دده خویا کرن استراتژیک نود روجلاتی نوین ده بتایبت و ده درباره پیشگرتی عملتی کرد و بتایبت بهتر جی که ده درباره قوات قصد و هزا کرد و ریببریا خسر داد کی طبعا جگلک خالابا استراتژیا ترامپ تا وکا گو امد زانن نوتی آوا کرن سر بنگها آشتی بس دریا قوته ده یعنی دریا هزه ده نگو آشتی که بسستبون و وکا گو امد زانن برجواندیا امریکی دروجلاتی ناوین ده ترامپ را یا هری سرکه دویده ده و دمیزین هبونا امریکا ده هندروی سوری ده و بتکلیه وینا بکردارا پارچه که گلی که گرنگا ده استراتیجیای دروجلاتی ناوین ده طبعا سر گلک خالی دیش که موکاری بیجه از میزنم انو ترامپ د پیش روز دا و پیشگرتیا هزا کرد بهتر بکی چه دواره لشکری ده به و از دور نبینم و بخی وارکی سیاسی دش کش برولو از میزنم وقتش بونی بخی وارکی سیاسی ده گرکا اب هرما ها هرما که فدرال به دا بکی وکا و یعنی تکلیه دادگهی یعنی قانونی هبوناوی دا سوری دا قانونی به برین ها مثلا اعتراف برجیم بشار ندکر و هبون نبوناوی نادور دا نگلکی گرین بجویر دواری نادولتی دا بس ایرو وقتی که سوریا هاتیه که هرتن و حکومتا کنوچی بو بس گرکا هبونا امریکا الویده وارکی قانونی به از دوی واری دا از میزان پیشگرتیا هزا کرد و بهتر بکرن و استراتژیا ترامپ ایرو یعنی دروج پیش روزی دا و بهتر پیشگرتیا هزا کرد تمامی بکه نه بس قصد وکا گوش دیجی داعش اجبرگو او مترسيك هيا اولا اب حكومتها هيا ببي راديكالي مسلمان واب مترسيه خلقين سرقلك هيا او لهي تركيا ايراني دبرده عفوا او لهي اسرائيل دبرده يا دوا مترسيك هيا ميليشياتي ايران بقرن يا اساسيا هيا او هيزيغو تركيا بيغرتيا بكي غورتر ببن واباها وكا غولوزنج ددنا خويا كرن وكان ها تج داسر كراني ودرخص وزير برفاني سوري دبيجي دي قصد نامينه امریکا دور د پیشګرتیا وات کې وګو ایریشه ک انترک تسر امریکا سر لشکریه امریکا دندرو ده سر وقا خاله از میزان گو امریکا پیشګرتیا هزا کرد بهتر بکې او وق دواره لشکری او حتی بلکې دواره ابوري او سیاسي دش يعني دكتور محمود تدبيجي نجهي يعني امريكا رين ندا کو اف هتشا و گروپین دنیین چکدار مثلا تمامنا گروپین سر به ترکیه و ایرشی حسده دکن به تایبتی لبندا و تشرین و لقرقوزاق لی مثلا خطر هیا کو هتشا جی ایرش بکه هزین لگل هزین ترکیه ایرشی هزین کردی بکن مثلا پشتی و داخویانی وزیر بروانی سوریه مروف جویه که یعنی ترسه احتماله که کو به هفره ایرشی کردان بکن امریکا ویل ور هلوسته که جدی نشان بده؟ از باور دکم امریکا ویل هلوسته که جدی نشان بده اجبرگو يعني او خو امريكا تزاني مثلا وقتی گو ایریش هاتا کرن سر سوریا و رژیم هاتا گوهرتن چلو بردان روسیا جوی داری
ئەو زانێ گۆ پلان نەولو هەنا ترکیە پشت وێنایە ji بۆ نیگۆسووریەش خۆرە ڤالا بکە ئیرۆ ئەردوغان bi taybet ji vê bi her du roja zincîkê dike çûna Biden û hatina Trump soba weka gote pê amaje kir û Trump wê negoreşinavî çê têkirin û ev divê kelîkê de weka valabûneka stratîjî û valabûneka beryarî tê di Amerîka de têkirin dixwaze zincî ji vê bike lê got êrîşeka mezin çê bibe û bi taybet serqasa vê ser çê bê em direkt weka gomu gotî ser hebûna Amerîkayê di hundirû de û Amerîka ticara vê qebûl nake ez bawer nakim heta vê kelîkê stratîjiya Amerîkî dikevê wê wetayek û xweştûrî bikişînî. Baş e. Doktor. Aha min xwest vê kerem bêje kerem. Nem dixwest inû bêjim inû ev axeftinê gotênê kirin çîj aliyê hikûmeta demkî ve ya Sûriyê ew yani wê kevê wê çarçovê de heta de dûrpêçkirina ekonomî ya gotxwestin ser Sûrî hilên ez bawer dikim wê çavê xwe jê biguharin ew ji tişekî bê ya de duwa ez bawer dikim Trump wê beryarna giring dijî Trump dijî Erdogan xwe de bistînê çi dwarê ekonomî de ve çi dwarekî dîbê rast dibêje hevalê min e lê Trump stratîjîkê wî ecîb heye د آخفتنا خود خوشک د دې خیاکرن دوستانی او چې کې له دواره پراکتیس ده ګلک جارا او دوستي خو خصنا يعني چارچوبنا ګلک خراب ده تشتكي مینه سر به ګلکن يعني باش امریکا آماده است توی که چاواش بو کردان قبول بکه يعني پشکری بکه کاک دل بخین سالا 2006 وقتی ما انجام نیشتمانی کردستانی آماده کرد و سالا 2014 وقتی که امریکا متکلی پیر کرد و هات کتا مثلا سوری ده و روسیا استان دجبونی تکلیه با کردارا دبرد پروگرام اوینا ده و چته گود هات آخفتن دواره سیاسی ده او دخواستن فدرالی که کردی ده روجابای کردستانی ده وکا نومینا دخواستن وکا باشوری کردستانی چه بکن و او يعني پروژه حتی هم يعني هيا ولو گو چاوی خواسته گرتن سرتنای آخفتن لی او پروژه یا سرکه گو امریکا دخوازه گو سوری ده سيستمك فدرال بتيبت بلكي نحن سوري بس يا كردي بتيبت سيستمك فدرال بيعمل كن اف اخفتن يعني وكا بروجا الجامعه الامريكيه هيا وتجاره نهت يفشارت يعني نهت افيتن اللي جانا وقتي شعبي خصوصي دغري دوار استراتيجي ايكونومي او تكليه بدوله دوراوير عرباره تركيا او نابچکی دهلگو به وشارتن دو وقت کیدا بس نای و وطای انه اف پروژه هاتیه وشارتن پروژه فدرالی لا مرکزیه سوری اویا کیجه سرکه جام امریکیه تشتك دفردها كرد دكتور محمود مثلا كرد بيويستا لسر لسر چند خالان دانستاندنان بشاميرا بكن يعني چه بخوازن براسي گرکا گلک شانده بین آماده کرن یگو تکلیه بی بکرن به تایبت نه بس شانده که سیاسی به تکلیه بکی گرک شاندی لشکری هبن شانده جبوی اکونومی جبوی مثلا گلک شانده هبن خلاص رکا گرکا چی بی گرکا تجاره شانده کردی جواره لفدرالیه نوی خوار تجاره لمرکزیه و فدرالی نه بس فدرالیه هرما کردی گرکا باش آماده بکن باشک حکومت سوری وری یعنی اوجی ببنه باشک حکومت سوری ده و فدرالیه کردی تجاره خوشنید نخواه یعنی چی تجاره كيماسي كيبكن او قزنجيكا ج حكومتي را وسروي وطاي سروي بنجه اذا كي حتى فدراليه وغير فدراليه حتى اداره ذاتيه جوي بلغ بكن جرك فدراليه يا سركبي وتجارك ياد دوا طبعا ازمنا دوباراناكم ياد دوا لشکری کردی لقصد به يعني يبها جيبي يبها جيبي گرکا اوانا تجاره نکنا پارچک وزارتا برابری راستا بلکه بن سها دست کن دستوشی دستوری دا پارچک بیش حکومتا سوری بس گرکا آزادیا وینا بسری خوبی يعني بريارا وينا نج عراقي لنا نج هيئة تحرير الشام بي هيئة تحرير الشام بي يعني بريارا وزارتا برافاني بي جبرقو حتى بيك اللي كي حمك الزاني وزارتا برافاني يا سوري هيئة تحرير الشام اوايها بس ناب غهرتي وجيل غهرتنا يعني تدميزاني وزيري برافاني قدرت كبي يك جوا جماعتي نصراي كفنا يعني اب بريار وبالتيبت وقتيجو ليشكري قصد يعني يه ريفبريا خسر بيبي بارشك دمكاجو تاليا ريفبريا خسر تمامية خلاص سيا يا هري جرينج أبا
بوارێ ئەبووریدا ئەکۆنمیە هەرەما کوردستانی ئیرۆ هەشتێژ سەدی ئەکۆنمیە سووری دەستی ڕێڤەبەریا خۆسەردەیە ئەف گەرەکە سەر خۆشک سەر بێ زەلالکردن و چ قاسی ڕێڤەبەریا خۆسەرە ئەو هەرەما کوردی رە بمێنێ یانێ بێژن هەvê هەرەمێ تمامی رە بمێنێ و چ قاسی بدێ حکوومەتە سووری ینی گەرەکە سەر وێنا خۆشک زەلالی و بێ سەکناندن ئەف سێ خالێ سەرەکەنە طبعاً گەرەکە سەر نیە دوارێ ئەبووریدا یە لەشکریدا یە سیاسی دە فدرالیەت لشکری قصد و یپک جیوانا و واری ابوری چه نفت به چه یه چاندنیه به و یه دیپیره یعنی ابنا گرک سر خوشک بین سکنادن و شاندنا گلکی اکادمی زانا گرک سروانا بین یعنی بین آماده کرنج بونی واد گفتگویا. بله. گلک سپاس. بس خاله کدی های استخازم دیداف. بکردی دکتر زمانی مزیدن. شانده کردی. تجارا نچه تکلیه به حکومت چکنه به آماده بونا یعنی امریکا شانده امریکی یعنی دولت یک جهنک شاندهش دولتی هفت پیمان گرک بوار آماده بن چی عبنهر یا چی بوار آماده بن دفاع خفتنا دشبرگو چی نفساندنا بکرن گرک یعنی وقتی آرمی که ناف دولتی سر بکرن. بله. مالتا آوا گلکی سپاس دکتر محمود عباس نویسکار و شیرو و کار سیاسی ج امریکا ج تکساس. سپاس من خیر خوشیده.